Salam alaikum, on se retrouve dans une nouvelle vidéo concernant un nouveau module, les voies comptabilité des sociétés. Qu'est-ce qu'on va voir comptabilité de société? En premier lieu, on va dire introduction à le module, ou là, à les sociétés, باش نعرفوا شنو هي société, les types, de constitution des sociétés. Donc, le premier chapitre غادي يكون معنا هو la constitution des sociétés. En deuxième lieu, غادي نشوفوا la répartition des bénéfices. Par la suite, nous avons une modification de capital. En dernier lieu, on va voir liquidation des sociétés. Maintenant, et dans cette vidéo, on va voir introduction. Donc, la définition de la société. Qu'est-ce que ça veut dire? Une société est une fiction légale conférant la personnalité juridique à une entité économique formée de plusieurs personnes qui mettent en commun des biens, des droits, des capitaux ou des services en vue d'un objet que leur convention détermine. Donc la société هي واحد الكونترا اللي كتجمع des personnes physiques ولا morales كيجيبوا des apports, c'est-à-dire داكشي اللي عندهم كيديروا شي اكتيفيتي، مثلا كيديروا فابريكاسيون ديال مثلا ان بيان ولا سيرفيس ولا كيديروا لا كوميرسياليزاسيون. المهم هو كيدخلوا فلوس، داكوغ، كيحققوا ارباح، وهذا هو لوبجيكتيف ديال الكونستيتيوشن ديالهم من هذيك لا سوسيتي. داكوغ، دابا ندوزو لي ديفيرون تيب دو سوسيتي كوميرسيال ريكونو au Maroc. عندنا لي سوسيتي دو بيرسون دو كابيتو et les sociétés hybrides. Les sociétés de personnes ont des sociétés se basent à l'intuitu persona, c'est-à-dire le facteur prédominant هو le facteur de personne. وبالنسبة les capitaux, les sociétés de capitaux تيكون الفاكتور اللي غالب هو le facteur matériel أو الجانب المالي. و les sociétés hybrides جمع ليا شوية من personnes وشوية من capitaux. Les sociétés les كاينين في sociétés de personnes هما les sociétés en nom collectif, en commandite simple et les sociétés en participation. ديال les capitaux فيهم les sociétés anonymes, les sociétés en commandite par action, aux sociétés hybrides اللي عندنا هي صار أو لا société à responsabilité limitée. Donc حنايا غادي نركزوا كثر على société anonyme و société à responsabilité limitée لحقاش هما اللي مبازين عليهم هنايا في الكونطابيليتي سوسيتي. ما غندخلوش في لي ديتاي ديال لي زوت لحقاش غادي نتعطلوا بزاف. دونك لي سوسيتي دو بيرسون باش كتميز تتكون عندهم لا بار سوسيال سو انسيسيبل، يعني هذيك لا بار باش كندخل ما عنديش ديك كامل الحريه ديال انني نبيع فيهم ونشري، داكوغ. باغ كونطخ كابيتو كاينه ديك لي زاكسيون عندهم نيغوسيابل اي سيسيبل. كاين عندي عاوتاني في لي سوسيتي دو بيرسون لي اسوسيي تيكونوا دي كوميرسون. تتكون عندي لا سوليداريتي اون اسوسي. سوليداريتي هو داك التعاون ولا ما بين لي اسوسي او نيفو ديالاش او نيفو ديال لي ديت. دونك باغ اكزومبل كانت على لا سوسيتي مثلا من ديت، باغ اكزومبل خاصهم يخلصوها، مثلا نقولوا هذيك لا سوسيتي فيها 3 الناس، هادوك 3 الناس خاصهم هما بثلاثه مشاركين في ديك لا سوسيتي، كلهم مثلا واش باش داخل، نقولوا مثلا واحد داخل بلا موتي و دو داخلين بلو كار. دونك هذيك لا ديت نورمالمون خاص لي داخل بلا موتي يخلص لا موتي ديالها واللي داخلين بلو كار يخلصوا لو كار. مي باغ اكزومبل واحد في هادوك لي 3 اللي داخل بلو كار ما عندوش الفلوس، دونك غادي يخلصوا عليه اللي عندهم الفلوس. هذه هي لا سوليداريتي، داكوغ. عندي لا ريسبونسابيلتي illimitée، c'est-à-dire غير محدودة هذيك لا ريسبونسابيلتي. يعني en prenant toujours l'exemple ديال لي ديت، par exemple على لا سوسيتي واحد لا ديت ونقولوا مثلا دار لو سيزي لهذيك لا سوسيتي ومع ذلك ما رجعاتش الديت اللي عليها. دونك شنو كيديروا في هذا لو كا؟ كيمشيو يلتجئوا الممتلكات الخاصه ديال هذيك لي بيرسون اللي اسوسي في لا سوسيتي. دونك هنا يعني المسؤوليه ديالهم ما كتكونش محدوده على داكشي باش دخلوا نهار الاول لا سوسيتي، سيتادير دوك لي زابور اللي جابوا نو كيفوتوا لي زابور اللي جابوا وكيوصلوا معاهم حتى الممتلكات الخاصه ديالهم. باغ كونطخ في السوسيتي د كابيتو تتكون عندي لا ريسبونسابيلتي ليميتي او نيفو ديال هادوك لي زابور باش دخلت. دونك دخلت انا ب 50000 درهم باغ اكزومبل، راه لا عندنا دات وخلصوا كلشي وبغاو يدخلوا في لابار ديالي، راه الماكسيموم اللي غياخذوا من عندي
50,000 درهم ما يمكنش ليهم يوصلوا ليا الباتريمون بيرسونيل ديالي. هذا هو المعنى ديال لا ريسبونسابيلتي ليميتي. داكوغ. بالنسبه للسوسيتي هيبريد واخده ان كاركتير من سوسيتي دو بيرسون اللي هو البار سوسيال سون انسيسيبل، واخده لو كاركتير ديال باردون لا ريسبونسابيلتي ليميتي ديال لي سوسيتي دي كابيتال. داكوغ. دونك دابا نشوفوا سوسيتي انونيم كتر او سوسيتي ا ريسبونسابيلتي ليميتي. Donc, les actionnaires, le nombre ديالهم في الاس ا ما خاصش يكون قل من 5. d'accord. وبالنسبه للصاغ ما خاصش يكون كتر من 50. دونك في الصاغ ما عنديش ان مينيموم وفي الاس ا ما عنديش ان ماكسيموم. d'accord. بالنسبه للكابيتال بالنسبه للاس ا لو مينيموم هو 3 مليون دو درهم الا كانت الاس ا كدير ان ابل بوبليك ا ليبارن، سيتادير تتانسيتي البوبليك باش يديروا دي انفستيسمون عندها او لا يشريو اسهم من عندها ولا كتكون كوتي لا بورس. سينو كتكون المينيموم ديال لو كابيتال هو 300,000 درهم 30 مليون. بالنسبه للاس ا ما كاينش عندي ان مينيموم ني ان ماكسيموم، سيتادير كو لو كابيتال est librement fixé par les associés. بالنسبه لهادوك لي بار اللي خاصهم يجيبوا بالنسبه للاس ا وحتى للصاغ les actions en nom numéraire doivent être libérées lors de la souscription d'au moins le 1/4 de leur valeur nominale. c'est-à-dire داكشي اللي جايبين اون نيمير يعني الفلوس خاصهم في لا سوسكريبسيون يجيبوا على الاقل الربع ديال الفلوس اللي عاطينكم بروميس انهم يجيبوه. داكوغ. بالنسبه للاس ا لي زاكسيون اون ناتور خاصهم يتليبراو في داك النهار انتيغرالمون. داكوغ. لي سوسيتي انونيم او صاغ بجوجهم لي زاكسيونير تيكونوا ريسبونسابل ككونكورونس دو لور ابور كيما قلت لكم تكون لا ريسبونسابيلتي ليميتي. Donc, j'espère qu'on voit la différence entre les deux ou qu'on a les deux clairs d'abord. Donc, on passe d'abord les apports. Donc, je vais vous appliquer les apports. On voit que les associés. Donc, pour constituer une société, les associés mettent en commun des biens appelés apports qui sont destinés à assurer le fonctionnement de la société nouvelle et dont la propriété est transférée à la personne morale constituée. En contrepartie de son apport, chaque associé acquiert un droit sur la société sous forme de part dans le capital social. Donc, هادشي اللي كيجيبو pour le fonctionnement ديال la société هو اللي كيتسمى apport. Donc, مثلا نقولوا هذيك la société نعطي غير مثال يعني بسيط نقولوا تأسست بواحد 10 المليون. باغ اكزومبل انا جبت 2 المليون، واحد اخر جاب 5 المليون، واحد اخر جاب 3 المليون، ولكن ديال مثلا بيرويات وجاب اللوكال انسي دو سويت. دونك هذيك 2 المليون باغ اكزومبل اللي جبت انا كناخذ ديك 10 المليون تنقسمو على 2 باش كنعرف شحال لا بار ديالي من الكابيتال سوسيال ديال لا سوسيتي. عندنا 3 تيب دابور. عندنا دي زابور اون نيميرير سيتادير الفلوس somme d'argent سواء كيجيبها اسبيس سواء شيك سواء فيرمون ليسونسيال كيكونوا فلوس هما اللي كيتسموا لي زابور اون numéraire. Les apports en nature تيكونوا des apports فيهم des biens مهم ماشي فلوس، تيكونوا des biens mobiliers ولا immobiliers corporels incorporels. مثلا نقدروا نجيبوا كيما قلت لكم بيرويات، نقدروا نجيبوا لوكال، نقدروا نجيبوا ان لوجيسيال حتى هو داخل في des apports en nature. هذا عندنا les apports en industrie c'est-à-dire un apport de savoir-faire, de reconnaissance technique aux professionnels d'expérience et de service. يعني كنجيب مثلا انا ان ابور اندستري يعني كنجيب لو سافوار فير يعني داكشي اللي كنعرف، كنجيب المعرفه ديالي، كنجيب ليكسبيريونس التجربه ديالي بروفيسيونيل، يعني كما كنقولوا كندخل بدماغي ما كندخلش بفلوسي اولا ممتلكات. دونك هذا هما لي زابور من اندستري وماشي كاع لي سوسيتي كيتقبلوا فيهم هاد لي زابور en industrie surtout les sociétés de capitaux لحقاش هما كيعتمدوا على tout ce qui est يعني matériel. par contre de personnes تيكونوا فيه d'accord mais دائما كاين عندنا des conditions. Fiscalement on distingue 3 catégories d'apports selon la nature de leur rémunération. عندنا les apports purs et simples, les apports à titre onéreux ou les apports mixtes.
Les apports purs et simples, c'est qu'on nous des apports réalisés par les associés et contre lesquels elles reçoivent uniquement des droits sociaux représentatifs du capital social. Les apports purs et simples, يعني كنجيب مثلا أنا شي حاجة كنجيب فلوس ولا كنجيب des biens ولا des services purement simple يعني تنكون هادوك مثلا تنجيب بيرويات ولا فلوس ولا ما دخلش فيهم شي دين داكوغ يعني كنجيب هذاك البيرو وديك البيرو تنكون شاريه ماشي شاريه مثلا اكريدي وباقا كنخلص لا تريت كنجيب اللوكال ماشي داك اللوكال شاريه اكريدي وتنخلص لا تريت دونك تيكون بور ما فيهش ديون باغ كونطخ لي زابور ا تيتر اونيرو هما تنجيب ان apport mais تيكونوا grevés de dette. Ce sont des apports effectués par les associés lors de la création d'une société et qui sont grevés de dettes que la société créée s'engage à prendre en charge. يعني كنجيب هذاك اللوكال يعني كما قلت لكم العكس ديال بور سامبل وكنكون واخده كريدي وكنكون مازال كنخلص مثلا دي ديت يعني كنجيب ان ابور اللي باقي عليه ديون. Ou les apports mixtes راه les deux فيها des apports qui sont en partie à titre pur et simple et en partie à titre onéreux. Donc on passe d'abord les formalités, c'est-à-dire une fois la forme juridique choisie, يعني كنختاروا la forme juridique ديالنا سواء كنختاروا مثلا ال SA كنختاروا SAR la société au nom collectif, ça dépend. Le certificat négatif obtenu, une société doit accomplir un certain nombre de formalités juridiques et administratives pour officialiser sa constitution. Donc, فاش نختاروا هذيك la forme وكنديروا un certificat ديال la constitution خاص un nombre de formalités اللي هما تيكونوا قانونيين واداريين خاصهم يداروا باش كيوليو عندنا هذيك la constitution اللي تتولي عندنا رسميه. Donc اول حاجه كنسجلوا كنديروا لا سيناتور par les associés du contrat de société appelé statut. Donc كتكونوا ديجا كتسمعوا في statut donc هذيك هي الكونطرا اللي حنا فاش كنبغيو نديروا لا constitution النهار الاول كنسنيو عليها. Il s'agit de l'acte constitutif de la société. من بعد كنديروا l'enregistrement ديال هذوك statut في l'administration des impôts في مديريه الضرائب كنسجلوا هذوك لي statut يعني كما كنقولوا pour officialiser les choses. من بعد كنحطوا هذاك statut et d'autres documents et pièces à fournir au greffe du tribunal de commerce كنحطوهم في المحكمة التجارية. تنديروا l'immatriculation de la société au registre de commerce يعني كنسجلوا في الregistre de commerce. من بعد خاصنا نديروا l'insertion de l'avis de constitution في un journal d'annonce légal يعني هنا بحال كنديروا لا publicité ضروري خاصنا نقولوا بان هذيك لا سوسيتي تفتحات وكنديروا حتى لانسيرسيون في البولتان اوفيسيال اولا الجريده الرسميه. من بعد كنكون الديبلوكاج ديال هذوك لي فون بريالابلمون ديبوزي شي ان نوتير او دان كونت بانكير بلوكي اللي داكشي اللي بغينا نجيبو اولا جبنا تنبلوكيوه في ان كونت بانكير ولا كنديروه كنسجلوه عند نوتير. La société est réputée constituée à compter de la signature du contrat de société. يعني une fois كنسنيو هذيك الكونطرا او لا statut تنتحسبوا راه حنا درنا la constitution. Toutefois, il n'acquiert la personnalité morale qu'après son immatriculation au registre de commerce. مي ما كتولي هذيك لا سوسيتي عندها السميه ديالها الا من بعد فاش كتسجل في الريجستر de commerce. Donc, les différentes déclarations et démarches nécessaires pour l'obtention des pièces relatives à la création de la société peuvent être effectuées directement auprès des administrations et services compétents à savoir. Donc, la démarche ديال هذوك les pièces كل حاجة فين خاصنا نسجلو ainsi de suite. عندنا l'administration des impôts كنديرو فيها l'enregistrement des statuts ou du contrat de bail, le cas échéant, l'inscription à la taxe professionnelle et l'obtention de l'identifiant fiscal. Donc, مديرية ديال الضرائب كنسجلوا لي ستاتيو ديالنا كنسجلوا في لا taxe professionnelle في الضريبة المهنية باش كناخدو هذاك ليدونتيفيون فيسكال اللي كيكون عند كل entreprise اولا ال SCE. La Caisse nationale de sécurité sociale pour l'affiliation de la société
دونك هذه غتكونوا عارفينها اننا كنسجلوا اولا كنديروا لافيلياسيون للسي ان اس اس في المحكمه de commerce pour l'immatriculation de la société au registre de commerce كنسجلوا في الريجستر de commerce في المحكمه ou le secrétariat général du gouvernement pour l'insertion de l'avis de constitution au bulletin officiel يعني ضروري كتسمعوا بان راه في الكونستيتيوشن خاص هذيك لونتربريز تكون مسجله اولا كنقولوا خرجات في الجريده الرسميه. دونك جيسبر هاد لي فورماليتي جوريديك يكونوا واضحين، لي زابور يكونوا واضحين. غادي نزيدو نشرحوهم مزيان اولا نخدموا بهم بلوتو في لا سيونس بروشين ou les différents types de sociétés تكونوا فهمتوهم وميتريزيتوهم مزيان. Si vous avez d'autres questions خليهم هي un commentaire ونجاوبكم عليها. Donc merci d'avoir regardé cette vidéo. N'oubliez pas de vous abonner et de cliquer sur la cloche pour être informé lorsque je sors une nouvelle vidéo. N'hésitez pas de le partager مع الناس اللي عارفينهم باغيين هاد الكونتابيليتي de société او اللي عندهم et commenter et mettre des pouces bleus. Vous pouvez aussi me suivre sur la page Facebook et compte Instagram. Au revoir, à la prochaine vidéo, Inch'Allah.